gudoomiyaha xisbiga uu ciidan jeneer Faisal Cali Waraabi oo ay weheliyaan mas'uuliyiin sare oo ka tirsan xisbigaasi oo ciiday maanta shahaado sharaf waxay gudoonsiyeen mayorka degmada Barbara Cabdishakuur Maxamuud Xasan Ciidan taasi oo ay ku sheegeen inuu ku mutaystay waxqabadka ballaaran ee uu ka hirgeliyay degmada Barbara mas'uuliyiinta xisbiga uu ciiday ugu horeeyay gudoomiyaha xisbigaasi Faisal Cali Waraabi oo madashaasi ka hadlay ayaa ka warramay sababaha kalifay inay shahaado sharaf siiyaan mayorka degmada Barbara sidoo kale Cabdishakuur Maxamuud Xasan mayorka degmada Barbara ayaa ka mahadnaqay mas'uuliyiinta xisbiga UCD ee gartay in ay ku maamusan shahaado sharaf waxaanu ka warramay siyaabaha ay wax u qabtaan ka dowlad hoose ahaan waxa maanta sharaf weyn oo ah iyadoo marayo gudoomiyihii xisbiga UCD yaanu xogeeyay mas'uuliyiin kaleba waxaan runtii garowsanay horumarka ka socda Barbara maadaama aanu nahay xusbi bucaabid ah wixii wanaagsan mar walba waxa lagu yaqaanaa xusbiga oo idinu taageero wixii qaldanna aanu sheegno waxaa loo ballaynayaa xeer dastuuriga waxaan runtii aad iyo aad ugu faraxsanahay hawlaha maanta ka socda Barbara in aanu maanta halkan gudoomiyuhu uu soo goostay inuu gudoonsiiyo shahaado sharaf gudoomiyaha deegaanka isagoo ka wakiila maaha xildhibaanadiisa sidaa daraaddeed oo weliba dee anaga ay faan gaara loo talayo dee Cabdishakuur Ciidan buu ka soo baxay anigana dee waa garanaysaaboo maalintii dee waxa laygu weeyey nin cudo buu keeno xisbigii kulmiyuu ka qaaday laakiin anigu Cabdishakuur dee aqoonaan u lahaa maanta wuxuu qabtay in maanta xisbigaygu ku faamo runtii sharaf bay noo tahay dalka dhismihiisa iyo qof shaqadiisa ka adag maayarada kale laftigoodaanu qaar badan leenahay oo ay ka mid ahaayeen xilligii hore xisbiga UCD da waan ku faanaynaa wixii wanaagsan ee dalka laga qabto inagu dalka wada leh haddana gaar ahaan dee waan ku faanaynaa number one Cabdishakuur waan ku faanaynaa iminka lixda gobol ee waaweyn saddex maayar baanu leenahay ayaanu lahayn xilligaa iminkana kulle waxaan u diyaar garoobaynaa wixii dambe soo baxana inaanu qayb la xaalla qaadano waxaan ku soo dhoweynayaa gudoomiyaha si uu gudoonsiiyo shahaado sharafta uu xisbigu ugu talagalay inuu maanta gudoonsiiyo maayarka magaalada Barbara oo runtii hawshiisii ka soo baxay dalkoo dhammina nin uu ku faami karo uu yahay salaamantiin calayhi wasalaam ilaahay mahadle subxaana watacaala ilaahay kariim mahadle waxaanu maanta u nimi saa uu sheegay xogeyo inaanu shahaadad ku tiisino meyarka magaalada Barbara shahaadaha la ku tiisinaya dalka Soomaaliland horta anagaa bilownay 2003 baanu bilownay ana waxa weeye intii wax qabata wanaagsan waxa nagu waajibay inaan dhiiri gelino si uu noqdaysna rool model u noqdo in la tilmaamo wanaagsan sanadka waxaan doonaa inaan siinaa saddex qof meyrka Cabdishakuur iyo ninka inoo sameeyey qaranka u sameeyey dadanisa saaxiibade iyo sarkaalka jooga saldhigga booliiska ee eerboorka saalax shareec ayaa saddex qof baa masha allahu tacaala u qabanay Cabdishakuur waa saa u sheegay oo xusbu cid buu ka soo baxay marka annaga waxaan oo calaamasada waxa weeye dadka guud anoo waxaan dadka isku lehna waa dadka guud ilaa dangaal isku maleyn intaan xusbiga aan sameynay marankay wuxuu ahaa un doodiyadu waxay hagaajista waa waxbayna soomaali taariikhi ah ee loobi waa dadku waxaa la taro waraan dadku ka raysteen magaalada ay xukun ka shisheeyaan intaas oo baarta aniga waxaan isu xaybsanaa ay dadka tahay Cabdishakuur maanta inkastoo aan doognahay in waqtigu dhacay oo sharciga sharcigu heegkiisa yahay haddaan qofku wuxuu mutaystay waanu la sheega ma la ishu naas la ishu laa dhaari waxaan isu u baahan inaan u baahanahay roobno resbihan Soomaaliland waxa weeye alxamdulillaahi rabbil caalamiin nabad bay haysanaa
أدوك أنا ما تقول عالم إسلام وعرفت تي في ده راح كنت عارفين ولا عارفين أنا مرضى أنا كل واحد يسمع ونعجة ونقول مسوي دك دقو ترتيب ترتيب وصباحا وبرجع إنه درا الحمد لله رب العالمين حشرته وحصلنا معي وأنا أي هذا وهم بلينا ميري لهم شدنا أو لا شدنا رب الاسكودني أي شرط الصواف شري يوم هم بلينا لنا بلينا الناس هناك وغلدي صباحا إلهي ما يصواف شري سبحانه وتعالى الشعب يجي وين يصواف شري وحاولنا الاسكود قاتل وبهاي ما إحنا ما إحنا ما معها واحدة إيش صلوا وإحنا قفك قابوا أنا قف الساعة إيش صلوا وما صور تقصوا وحاول الله يسين دم وصلنا كريه ما جا ما خا قفك حلك لوني هو وقام اسمه وفي هاي خنطة أيا مقطع يا أوديس وتبدأ أشكو لنا كسر الحساب تمين ردي سين ما يركب أركابه لا أدي أدو سعي هاي فأشكو لسنو تدالي كوك هاي لو حكبر ما يكون ديان أكود هذا من دوننا ما جاوان مغادر وصوام رمي ودوني كون أرمي بالبلو هالكي لقد يسي سوامانا إذ إذ كي مركي دراكي مغانسة محمد سيابري ما قالوا إن كانوا بالبربورية إلى عرقاو أيو كدو حسين لا محارس أي إلي ما قالوا إلي عرقاو اللي بالبربور جميل البربور هالقاو إلي بالبلو ما قسنت ها وحين تعال مغاشي يكتب بالبلو على قدس بالبلو على قدس بيه وهو إيه سلمان البرغان هو إيه البرغان هذا مانتها وحوية ميراه وغفية عن قبراء وغفية عن أول رجلة على صاحب سناك يأوضل وغفية عن قبلانه محلتها وحن شاء الله العقتها مانتها لهم كأنا ينصير في عمل ترسبان سيح إذا هو مجسام ما كان ساوه مجسام العقتها في عمل القريسان إنتا يكبر بعد السين دونا إنتا يكبر لا سيدنا يا محمد نسألك وربا في صابين توسوا عزيزي وتنو صمين دونتان هو اللي دعائنا ذلك هو دعائنا ذلك أنا هو دعائنا إن شاء الله إلهي ذلك أنا دلوا سوا هاتوا ونلاقي هاتشين إن الله يبارك لي بيقول ما عندهم حلي صوب سبوري لسنا شغالي بري أنا درا بحون بعد قالوا تدرك ما يفهمين بري أنا بقول أنا بقول هيك بلا واضع مالي تك سوو شيء هاي مكان مكان ميلة تايوان روح عين مكان قفك عادي أكيم ويروح فوق على تاوي تاريخها مكان كسور جاسين كان مكان عبد الشيء واحد دون نيلان شهادة عبد شكور عن سينو شهادة ديروي يهون تروح كسر عن يهون تنسين على مردو يا ودين مكان لا يبقى محل سبحانه وتعالى مكان لباب وحرنتي نقول هذا يعني كده من البدراء يعني هو عارف بدوميها يتوتين شرف وينوع ما تقدومي حسب العيد وقولها تجانك يهول ينظر أيوة دكتور وقوم على مسجها شرفتها عاد بيشرفتها هاي إن بدن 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 وأنا خسرت قديم وأنا أكن شهادوني لغسيه لكن شهادوني الواحد كتير كتير بانت هالشهادوني كيود أن صابتها قيمة أنت عند حاجة ولا بقها بونك في مصر وما هالخوف تسكت وقع الشهادك سيو لكن وين وين هو قيمة يا عدي حق الله حي أما مدحنا هنغضو أما مدومي حسنا هنغضو أما بارما هنغضو أما معاكو على قرصوه كبه هنغضي إدا سيكوها بوطاها إنت كبه هنغضان ساك شعي يبتش عدي هاي أعطينا أنا لأبقى أنا بلوفة يديستو وارون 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 أنا أكفانينا فاسكو ما فانينا حسب العبان كسر بحمي سياسة دي حسب العبان كشة غيني وحال أمها العلمية وقال مالا وعادتك في بالبراء يو مامو كيبرها ديان كأن كسولي ودحينيه كان كأحن حال نحنف سيلايو إما نبو حسب معارضة ونرشقي ونرشقي لنظامك سولي كأه ونقصب يتوتبت ومعام نوالهم إذا مكلمة قلناها الحسب قاعدة مكلمة قلناها الحسب كمية قاعدنا أنا ما رسول تقرأها وحان أحمي محاول محمد سلاي محبين كانك وغمع العلينا وأنا مرنا إلى هوي إنه يدي أنا وحان دولنا إلى المقطع الذي يقبل الشيء حضرت الذي يقبل الشيء المقطع وما داك صوت ورتوى ذيكتنا وحان وانيين نمت قلسة حدي أبدأ يعضوه وكان قاعدنا طلق ساسوها حسبي قوعد
وحسب قرنوي هل كان مركا قوان سبده كم هو دعوة على قش قيام حسب السياسة ده مركا كسب هيا كش أي رقش قيام سياسة دي حسب كل يلاها ممكن يصير كش قيام إيه سياسة دي حسب كل لها والله ده بق هاي من كل هاي بشدة الوقت يبو إيه نكش قيام هاي لو بدو ليه كده كفاية ميسي بشدة بن باكم خاطيا يقول لك كه كه كيان ما كذا غير برناح وين بدك عليهم وين قفوه قفوه هم ممكن يا بالله قطع إنه معرض ولا ضاح كل على ونجي أسألون سي يوم تدخل بعض شو قرين أيا تقول كده كده أنا مثلا كل مسمى مثلا على ده عند البركة هاي تجي إنك ما عندك هذا بعد هو ما ترى قطع شو روح يهاي ولا قطع بني ده كنا كان صوت وقتلو حيين ولا قطع اسمه دركي حتى هذا لما تبدأ دعاء دعاء صو متى عقيسي ده قريبا نقصه وحسر عليك أنا هاي وحكسته أو خدمه أود كسر شرعي وأنا وحينا مستعمالنا إنه وش هو اللي أنا لقيته كتب وحق يمين إلى حق يمين نعم كتب لما نقارني والديمقراطية نقارني ما ها إهمال ما ها عنفي إنه معارك الشيوخ دبعت الإمام الكوحيا ما هكذا شبه وهكذا ده إلا قريا معها دولة الإسبريتك وكوشة قيادة وكو عفو ماذا ما أملكه وإنه تصاب ليشيسا الله شكرا على هكذا سكاياتي أنا هو كمنا نعلم كمنا علمنا كمنا فعلتنا وحاو الله تصوب ما نقبلنا عن شاء الله نقوم بخبار وفهدستو وأنا حسوستا مركي لما كل استحيطه وأنا حلق دوري قني saafada gobolka wada masuuliyad oo ka hor jooga ay u beenayaan waxa ku dhigay wada shaqo tago wixii dhinay noo yahay la soo qaado soo ururi dareen uu soo celiyay wixii anaga awoodeeda ahayeen iyo yeynta roolka yaga aan marka ka dalanay isku daba galanay taa qabtaan qabtaan qabnaan waxa ajaayib ah inay inta ku soo noqon yihiin anaga oo isna muqataab qabanay dareen ma doonaan tan daba galay inuu soo qabano ma aanan tan iyo tan ma aanan أنا ودليل من سوين شغال خبصة مالك كستا يساعد كستا ويجي أمه ذا وابن آدم ولو كده فكر دونه صحافته وهذا يا بعض هو ناق دونه يا إنه ولا قاسي ولاتكو كيانه بشيله كيانه ده لو جبنا عليه من أي كار كان داقد أدو ما كارته داقد لكن محصول آخر خلاص هو نقول وتشتري لقال هاي نهوض شغال خبصة ما كانوا هم كل هم هم كسر دليل يا من اللي قدهم شرف وطاعي قولها ديانكا شرف وطاعي تلك غير بالبرا شرف وطاعي أنها إنا نروح حسطو ونروح قيمسو أنا وان كووين أنا وان نوسي شاقين أنا وان كاورا هيمين إنا نوو شاقد يدي واتبات كيجي قدرنا عاتماتو وقال عرطو تهلاها كاودا وقت يجي قول أماضي هرانو شاقنين مبالات قول أماضي إلا نقول حمديارون هاي دهرشون كي إيه لقبتو عيدي حكا نجد على الحيط يا iyo hindu sawu baa ma la ma nin koob dhigay waxaan lahay kuwa isku caananay inta xilad ka hayeen isku caananay ma noqonayno ma nin koob si jawaanaya hadii la qabato waxaan lahay dadka soo noo oo tartami kara ayaan lahay waxaan ku soo koobaya allah yahay gudoomiye allah ku sharfo wad goon yahay wax ka shaqeysaa soomaaliland waxa tahay tir ka shaqeeya danta guud ilaahay inta sabab xasan aha ka wad oo allah tawfiiq waxaan jecelahay إذا الوقت كيف عيشناه أنا كويرة تسمو جواه ومهم سنة هذه على أساس كأنك قبلنا أنت سيرها أنا على بس إحنا وراك تسمو أنا هو مغرفة بهم سيدا نعدم هاي قلها ده كبر براء مغرفة هنا مير كستوح ما قصوا بعيد ما كنا صور دعان بلنكات كأو سمينا لوسيا واحد ما هن بلغنا إلى الضرب الوضن هذه على أساس كأ هذه تعودوا هذه تبيو هذه تعلم هذا تاي سكول هذا تاي مساجد هذا تاي ام سي اتش هذا ادييره وقفه من هذا فانا قلت لك مصرينه او مقوله انا هيك توقع انا هذا بنا كده ما هذا الجدار ما جارسينه حق هذا تو غدوا هذا كده يا بندقنا كان كو قالوا لك شي سان كانوا بدل كو فحان سينا او سغنا قيمي سو دغما ما كان كل كان ما كان انا سمته انا لا سيارته ادي ابو محسن تهي وحنا نهي توشينا ولا قليا كل حسب عدة ما نبي نسير على كذا لا تقتل تفهم.